کسوکارم همو گجراوه شاری یونان با پیشو زر زر زحمت بو نان نیا باش لجاده اخوتم حومان نزیکی حومان Μεσολαβούμε με τους ιδιοκτήτες για να, να γίνει το ενίκιο πιο προσιτό. Τους κάνουμε διάφορα σεμινάρια για το πώς θα διατηρήσουν το σπίτι και πώς θα μπορέσουν να ανταπεξέλθουν στις υποχρεώσεις. من حمو روجيين بو انا بو ايشي بو درسي خوم بو قاقزا كان ابريم شان دابا زانوا والله حزكم اي شيء بدوز مو بو خوم جاي خوش بتعمل شان